قبراں دے اتے ونڄے، اے کم نہ کیتے کر۔ اوئے میاں، اللہ شکوہ پئے کرینن پورے ابن آدم کنے، آدم دا ڄایا، بھاویں مرد اے، بھاویں عورت اے، بھاویں امیر ہے، بھاویں غریب ہے۔ اللہ اے 30ویں سپارے دے اندر، سورۃ انشقاق دے اندر اعلان پئے کرینن، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ اوئے میاں، تیکوں اللہ دے بارے وچ کیڑھی شے نے دھوکے وچ سٹیا ہے؟ اوئے توں انہاں کوں مشکل کشا سمجھدا ہے؟ کیڑھی شے نے تیکوں دھوکے وچ سٹیا ہے؟ ہاں، مشکل کشا ولی نہیں، اوئے قبر والا نہیں، مشکل کشا کوئی غوث قطب ابدال نہیں، بلکہ مشکل کشا تاں او ہے، اوئے جیندی شان اڳوں اللہ نے تفصیل نال بیان فرمائی ہے۔ فرمایا، او رب، او مشکل کشا ہے، ہاں، او منت تے منوتی دے لائق ہے، او رب سجدے دے لائق ہے، او رب حمد و توصیف دے لائق ہے، او رب عبادت دے لائق ہے۔ جہیں رب سائیں نے تیکوں وجود عطا کیتا ہے۔ اڄ جے کوئی امیر ہے، اوئے کوئی غریب ہے، اوئے میاں سب کوں ہتھ جوڑ تے محبت نال، اوئے مودت نال عرض کریناں، جیڑھے ویلے میرا ویر شیشے دے سامݨے ونڄے، ہاں، جیڑھے ویلے تیکوں اپݨے منہ نظر آوے، جیڑھے ویلے متھا نظر آوے، جیڑھے ویلے اکھاں نظر آون، اوئے جیڑھے ویلے تیکوں نک نظر آوے، جیڑھے ویلے تیکوں اپݨے ہونٹ نظر آون، اوئے میرا یار، جیڑھے ویلے، ہاں، ہاں، تیکوں اپݨا جسم نظر آوے، تاں اپݨے حسن تے ماݨ نہ کر، اپݨے نک تے ماݨ نہ کر، اپݨے رنگت تے ماݨ نہ کر، اوئے اکھاں تے ماݨ نہ کر۔ اللہ فرمیندن، اے ساریاں چیزاں تیکوں ݙیوݨ آلا میں آں۔ ہیں واسطے ما غرک بربک الکریم۔ ݙیندا وی، اوئے تیکوں پیدا وی کرݨ والا میں آں۔ اللہ فرمیندن تیرے اتے، ہاں، ہاں، تیکوں وجود ݙیوݨ والا میں آں۔ کیویں وجود ݙتا ہے، سݨ ذرا۔ او کھتی شہر دے روشن ضمیرو، اللہ اعلان پئے کریندن، فرمایا، الذی خلقک فسواک فعدلک، بأی صورۃ ما شاء رکبک۔ سبحان اللہ۔ ہولے نہیں بݨدی، اچی، اچی۔ سبحان اللہ۔ سی زیادہ، ہݨ اتنا سی نہیں نا جو بندہ ٻول ہی نہ سڳے۔ جی، منہ تے کڈھ پاؤ نا، منہ نہ لکاؤ، چادر کنے ہٹو۔ جی، انشاءاللہ گرم گرم تقریراں ملسن، انشاءاللہ تہاݙا سی ختم۔ ہیں جی، انشاءاللہ آل محسن اللہ دے فضل و کرم نال ٻولیسن، تہاݙے اتے رحمتاں وسسن، وسدیاں پیاں۔ آ میرا سوہݨا، اللہ پئے فرمیندن، توں آدم آویں، وجود ݙتا ہے۔ اللہ فرمیندن، تیکوں حسن ݙتا ہے، کمالات ݙتے۔ اللہ دی قسم، بندہ ہک ہک شے تے غور کرے، ہک ہک شے تے میں حیران ہونا۔ ہک ہک سارے وجود دا ہک ہک ذرہ اللہ دی قدرت دا شاہکار ہے۔ اللہ دی قدرت سمجھ آ سڳدی ہے۔ حاجی صاحب، اگر بندہ صرف زبان کوں چا ݙیکھے، کتنی چھوٹی جہی ہے۔ چلو، ساری قطر وݙی ہوسی، پرلے دیرے والی ٻولی ہے قطر۔ تے اساں چونکہ ساریاں ٻولیاں ٻولیندے ہیں، ڈیرہ اسماعیل خان والی وی، تے ڈیرہ غازی خان والی وی، تے ولا راجن پور والی وی۔ سرائیکی تاں عجیب ٻولی ہے، ہر 7 میل دے بعد لہجہ ہی بدل ویندے۔ او پرلے دیرے آہدن قطرہ، توجہ کرے۔ جی، او میاں، ذرا اپݨی زبان دے اتے توجہ کر۔ جی، ہے چھوٹی جئی، کتنیاں مٹھیاں ٻولیاں ٻولیندی۔ آہا۔ اوئے ڳاں دی زبان وݙی ہے، منجھ دی زبان وݙی ہے، لیکن ٻول نہیں سڳدی۔ سوہݨیا، نہیں ٻول سڳدی۔ اوئے نہیں ٻول سڳدی۔ گوشت دا ہک لوتھڑا ہے، گوشت تاں سطلاں اچ زیادہ ہے، راناں اچ۔ لیکن نہیں ٻولیندیاں۔ اے زبان پئی ٻولیندی ہے۔ اللہ فرمیندے، اوئے کیوں بھل ڳیا ہیں؟ کیڑھی شے نے تیکوں دھوکے چ سٹیا ہے؟ اللہ فرمیندے، ذرا ایں زبان کوں ݙیکھ، کیویں ٻولیندی پئی ہے۔ اوئے کوئی سرائیکی ٻولیندے، کوئی پشتو ٻولیندے، زبان دا گوشت دا لوتھڑا تاں ہکو ہے۔ کوئی عربی ٻولیندے، کوئی ایں زبان نال فارسی ٻولیندے، کوئی اردو ٻولیندے، کوئی آسامی ٻولیندے، اوئے کوئی کیڑھی ٻولیاں پیاں نکلدیاں ہن۔ اللہ فرمیندے، تیری زبان بݨاوݨ والا میں ہاں۔ اوئے وݙے ماݨ کریندے، اوئے میاں، اللہ فرمیندے، جیڑھے ویلے اپݨے رقبے کوں پھرݨ ڳیا کر، اوئے میݙا ویر، جیڑھے ویلے اپݨی سوہݨی کوٹھی کوں ݙٹھا کر، جیڑھے ویلے اپݨے معصوم سوہݨے ٻچیاں کوں ݙٹھا کر، اوئے جیڑھے ویلے تیکوں اپݨا کھتی نظر آوے، اوئے میݙا ویر، جیڑھے ویلے تیکوں اپݨے کارخانے نظر آون، اللہ دی قسم، ایں اکھ دے مالک آلے پاسے رجوع کر گھدا کر، اوں مالک کوں وی ذرا یاد کر گھدا کر، تے اوں اللہ دی محبت دے اندر ایں اکھ کوں ݙیکھ کے، اوئے زبان کوں ݙیکھ کے، اوئے ایں نک کوں ݙیکھ کے کینجھیاں کینجھیاں چیزاں سنگھ گھندا ہے۔ اوئے میݙا ویر آہدا ہے، میکوں اے نہیں چاہیدی، بھائی جان، میکوں فلاݨی خوشبو چاہیدی ہے۔ کوئی آہدے، نہیں ویر، میکوں فلاݨی خوشبو چاہیدی ہے۔ اوئے میݙا سوہݨا، ایں نک آلی نعمت کوں ݙیکھ گھدا کر۔ اوئے میݙا ویر، سر دیاں زلفاں تاں ݙیکھ گھدیاں کر۔ ہاں، ہاں، خدا نے ہتھ کیہو جئے بݨائن، پیر کیہو جئے بݨائن۔ اوئے میاں، کیا تھی ڳیا ہے؟ ایں اکھ نال بدمعاشیاں کریندا ہے، ایں اکھ نال غیر محرم کوں تڑیندا ہے، انہاں کناں نال اوئے گانے بجانے سݨدا ہے، ایں نک نال غیر محرم دیاں خوشبوآں سنگھݨ دیاں کوششاں کریندا ہے، اوئے ایں زبان نال، ہاں، غیر محرماں نال فون تے گپ شپ کریندا ہے۔ اوئے میاں، انہاں ہتھاں نال جرم کریندا ہے، بدمعاشیاں کریندا ہے۔ اوئے پیراں